بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة بن الحسن عسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزاقاته أن وتمتعه فيها طويلا وشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم الهي ساڈے حقیقی وارث زمن دے ظهور تاجیل فرما سن امام علیہ السلام دی زیارت دے قابل بنا الہی بانیان عزت والے مہربان دا اہتمام مومنین دا ٹرایا زاکرین دا پڑیا بمے میں حقیر دے اپنی تہر بارگاہ دے وچ قبول فرما بانیان دے گھرن تے خصوصاً رحمت نزول فرما بانیان دے نیک شرعی حاجات پورے فرما بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرما حاضرین دے گھرن تے رحمت نزول فرما اوکھے جے دور وچ ازاداری امام حسین علیہ السلام دی محافظت فرما الہی مذہب حق دا بول بالا فرما علماء حق دی زندگی دراز فرما سنگین جے دور وچ پر اشوب زمانے وچ ساڈی پہلی اور آخری دعا ساڈے پردے والے وارث دے خروج تاجیل فرما سانو اس قابل بنا جو اسا امام علیہ السلام دی زیارت تو مشرف ہو سکیے اللهم صل على محمد وآل محمد وعجل فرجا كم آل محمد دعا دي قبولیت واسطے اچھی صلوات سر مجمع کافی صلوات دی آواز جلیے اچھی تے سونی صلوات سارے اللهم صل على اپنے مریضان دی شفا واسطے بجماعت صلوات سارے اچھی آوازن اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات جلی نے کتنا انوکھا ولی بنایا خطبہ اتنا کافی جناب دے مزاج نوے کے چار سترہ عرضیو پیا کرنا جلی نے کتنا انوکھا ولی بنایا ہے جو چاہتے تھے محمد وہی بنایا ہے تھوڑا بیدار ہونے جی بہت مہربانی اے لین پھر سنو میں بسم اللہ کرائی میں حق بن دے جو چاہتے تھے محمد وہی بنایا ہے عرض کریا علی کو دیکھ کے اکثر یہ سوچنا پڑتا وہ آپ کیسا ہے کہ جس نے علی بنایا ہاتھ اونچا کرو غدیر نعرہ ہے بری وہ آپ کیسا ہے کہ جس نے علی بنایا ہے مولا کائنات توانو کسے دا محتاج نہ کرن ذکر دے وارث تھوڑے تے راضی ہون حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا عزت داراں دی زیارت ہو گئی بالکل مناسب دے وقت ذکر میں بادشاہاں دا مکمل کرنا چاہنا
ہر مجلس دے وچ میں گزارش کرتا ہوں خوش قسمت قوم شیعہ جو مالک نے سانو مولا علی علیہ السلام جیسا امام عطا کیا ایسا امام جڑا ہر میدان دی زینت ایسا امام جڑا ہر مقام دا فخر ایسا امام جنہ ہک واری نہ چویوے تا ختم قرآن دا ثواب شاباش میں سمجھا تھا کہ بیٹھے ہو مولا تو ہم جزائے خیر دے وے جڑے پچھلے دو چار میرے عزت والے نوجوان بھائی بیٹھے ہیں تو سن کوشش کرو ایمیں تھوڑا جیا اگیا بلا فاصل دے منہ لے وہ فاصلے اچھے نہیں آجو ایسا امام جڑا اتھوں دا بھی دکھ سکھ دا مالک اگن دا بھی جوانو مالک مستی تھمبرن نزد جام پور بھائی اقبال حسین مجمع بولے تو بھاوے نہ بولے میں پکے پیر ہونے یا سچا ہی دے جڑے مقام تو بندہ نام چاہوے شرمندگی محسوس نہ ہوئے شاہ باب اٹھو ہے ہاتھ سلامت ہوئے بھائی یا علیہ السلام مہربانی جانا مولا تو انہیں عزت دیون جڑے مقام تے بندہ نام چاوے اکھاں تلے نہ ہوں سر فخر تو بلند ہوئے شرم تو جھکے نہیں الحمدللہ جنہوں نے سمنے سارے سید تو جو ہے جی جڑے بول پیو سارے بے عیب جڑے نے بولے سارے معصوم جے سارا مجمع بول پوے تو ستر آخر چانا بٹی خوش نصیبی شیعہ قوم دیئے ہیں جو ساڑھے پیشوا رہنما حادو ملے ہی کے بیوتن در در تجاوان دی لوڑی نہیں پئی جزاک اللہ مولا عزت دیلے پئی اٹھے آت سلامت ہو مہربانی بابا جنہنو اسا منے آئے انہ چاہیب کوئی نہیں سارے سید سارے معصوم ہکے درتے ملن بوہے بوہے تے ونجان دی لوڑ چاچا جی نہیں پھئی الحمدللہ معصوم چودہ انہ دا قول ہک معصوم چودہ زندگیوں بھی فیل ہک کرنا میں اشارہ سمجھنا تیار پہ معصوم چودہ طریقہ ہک جیڑے حلی نے معصوم چودہ سلیکہ کرن شارہ سمجھنا تیابے میں آپ انہیں گل کیتی جاندے صدقے مالک نے کائنات بنائیے اسے بادشاہ دی بڑی مشہور حدیث شہنشاہ فرمارن اولونا محمد و اوسطونا محمد پچھلا محلہ و بسم اللہ کرن و آخرونا محمد و کلونا محمد کون پہ آکھتے ہیں مٹھا مدنی سوڑا عربی جو اثر چودہ ہے محمد کرنا اشارہ سمجھنا تیابے بستی چھمبر نزدیام پور عزتار مجمع خریدار مجمع پہلی گلتا ہے بیس وہڑے دے وچ اے پتہ ہی نہیں چلیا جو وڈا کہڑا ہے آلہ کہڑا ہے پرتر کہڑا ہے تے بالا کہڑا ہے پورا پنال ہوئے کھڑا تے دے ودا تھوڑیے جعفر رضا در مرزینا جنگ مولا دے سب سے چھوٹا نوکر دل ودی کر کے جا رہا ہے کرنا میں اشارہ سمجھنا تھا یہاں پہ بھائی جان یقین کرائے اس وہڑے دے وچ محمد و آل محمد چار دیواری دے وچ ایک ہے سارے تو وڈا تے سارے تو چھوٹے نوکر ہے تو میرے وچو ہیں میں تیرے وچو ہاں شاباش حاضر بندن الگلے مولا جزائے خیر دی بڑی مہربانی جناب میری گلدی کو سمجھ آ رہی ہے بھائی وڈا کہڑا ہے جن صدقے مالک نے کائنات بڑھائی اگر تھک پہ ہو تو ہی تھا ہی ایک جو قصیدے چھ پڑھنے ہیں اتواری محبت پڑھا رہی ہے بھائی وڈا کہڑا ہے جن صدقے مالک نے کائنات خلقی سارے ہیں تو چھوٹے نو پیاد دن حسین و منی وانا من الحسین حسین مجھ سے
میں حسین سے اگر جناب دا مزاج میرا دے ساتھ جنت سے ماحول اتفاقا ہیوی ربی الاول تے میں اسے میٹھے مدنی دی جناب نو سونی تے پیاری گئی نعت شریف سناونا چاہنا نعت رسول مقبول اونچا بولو مل کے سرکار دی نعت پڑھیے بابا جناب کی زیارت پہلی ہے مجلس میری پہلی نہیں آس پاس حاضریاں ہوئیاں عزت والے بھائی عبدالستار صاحب مالک انہاں دی زندگی دراز کرے انہاں دے گھر جو دکھ تکلیف پریشانی ہے مالک تمام پریشانیاں تو محفوظ فرماوے جیر سارا سفر میں تواڈی محبت وچ کیتا ہے اتنا بلایا جو میری اگلی منزل آس پاس پڑھیے سرکار دی نعت ربیع الاول دا مہینہ سردار اقبال خان و مولا صحت و سلامتی والی لمبی زندگی عطا فرمائے مجلس امام حسین علیہ السلام درس حسین دو بندے گلا ذہن چ پاون تے تواڈے ٹر آون دا مقصد پورا سرکار دی نلائن دا نقش اکثر چھوٹیاں کاڈاں تے ہوندا ہے جی سینے والی جیب وچ گھراں دے وچ بیسے برکت واسطے جھنڈیاں تے وی نقش ہوندا ہے سرکار دا کیوں بھائی پچھلا محلہ ہوندا ہے نا جی سرکار دی نلائن دا نقش ساڈے سراں دا تاج توجہ ہے جی مجمع تھوڑا ہوئے تے بھاویں ڈھیر ہوئے ستاوی سال ہو گئے ذکر کر دیا بادشاہ مندہ داد تھوڑی ہوئے تے بھاویں ڈھیر ہوئے ادب دا دامن نہ چھوڑے تے نہ ہی چھوڑنے خریدار مجمع میں راضی ہاں سرکار دی نلائن دا نقش ساڑے سران دا تاج ساڑے اہل سنت بھائی اکثر تو ساں ویدے ہوئے اس مجلس دے وچ بھی میرا اگر کوئی اہل سنت بھائی بیٹھا ہے تو میں ہاتھ بن کے اپیل کر ساں بروز معاشر نبی دے متھے تا لگنے نا نبی دے متھے تا لگنے نا بھائی تے ٹھمبر آلے ہوں وہ نبی چا پچھے بے جیڑی میرے پیرنچ ہائی او یاد رہی جیڑا میرے مورا تے سوار ہا او یاد نہ رہا شاباش او کی ستر تو بولے راضی ہوں بابا کچھ سمجھ آ رہی ہے اے جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال عاشق جے دے چہرے دا عاشق جے دے چہرے دا عاشق جے دے چہرے دا ازلا تو رب رحمان جعفر سنوا ون چاہندا اے اج اون لجپال دشان ہاتھ اچھا کرو سستی دور کرو سر نو جھٹکا دو اے دری مہربانی جی مولا قبول کرے سرکار دی نے آ جا گئی پانچ سو نہیں پانچ لکھ کیونکہ سونے عربی دی نعت میٹھے مدنی دی نعت دی پہلی پہلی ویل پہلی پہلی نیاز مولا قبول کرے جی میں راضی ہاں بابا تواڈے بچڑے جیون لجپال دشان جعفر سنوا ون چاہندا اے اج او لجپال
پہلی نعت دا پہلا شعر بغیر نصر بسر دے تیرے حوالے کرنا چاہنا اے زردار مدنا شعر پیا بڑھنا میں پیانا اینا جب تو شان سوایا ہے اے رحمت پر کے آیا ہے اینا جب تو شان سوایا ہے بڑا حسن بلند ہو رہا ہے سرکار دسایا نہیں ملتا ولوی کا نین تسایا ہے سرکار دسایا نہیں ملتا ولوی کا نین تسایا ہے اے اس مددی دنیا دے اندہ تائیں گھر گھر میلا دے اس مددی دنیا دے اندہ تائیں گھر گھر میلا دے میں جناب کا آتھا لمحے زیادی کتا بھئی آتھا گھر گھر ملا دے سب پکے ذکر نبی دا سب پکے ذکر نبی دا سب پکے ذکر نبی دا ساڑی بخشش دا سامانے دا پر سنوا اوڑا چاہتا ہے اجوں لج پال دا شاہنے جا پر سنوا میرا چاہتا ہے پوری ضرورت نال ہے دری دوچھا نارا ہے دری چوتھا نارا ہے دری پنجوا ختم قرآن ہے دری بال دشانے جا پر چڑھنا بڑا چاہتا ہے اجولج بال دشانے راضی ہیں بابا ربیع الاول دا مہینہ ربیع بہار اول پہلی ساڑھے آلے سنت بھائی سرکار دا ملاد منینن بارہ ربیع الاول اسا منینی آئے ستارہ تو ساں بولو تو بامے نہ بولو فرق وچ پنجا دے بارہ تے پائیں ستارہ بستی تھمبر آلے جام پور والے ایک اشارہ کرنا چاہنا تو تذاکر گارے شیر پیا بڑھنا میں پیانا دو عالم دا سلطانہ دن اند درکر کو قرآن دے دو عالم دا سلطانہ دن اند درکر کو قرآن دن دو عالم دا سلطانہ دن اند درکر کو قرآن دن دو عالم دا سلطانہ دن اند درکر کو قرآن دن جائی کو جھولی وچ پالا ہے او ہستی کو عمرانا دے جائی کو جھولی وچ پالا ہے او حاضر مند نال گالے میرا گرا خریدار مجمع مہربانی جی سارا کرم بھائی اقبال حسین کونین دی ملکہ دیئے داماد وشیر جلی ہے کونین دی ملکہ دیئے داماد وشیر جلی ہے کونین دی ملکہ دیئے مہربانی جی اچھا بولو مل کے مل کے بولو بھائی زندہ باد مردہ باد مل کے بھائی اللہم صلی اللہ بہت مہربانی حوصلہ افضائی کا شکریہ میں راضی ہوں بابا اگلا شیر پڑھنا چاہنا انہیں نہیں پڑھنا یہ شیر بڑھ کے سنے تو میں شیر پڑھنا چاہنا عزت دار چہرے میں بسم اللہ کرا توضیح وضاحت نہیں گلہ نہ وقت نہیں شیر پیا پڑھنا میں پیانا اے نبی آندا سر تاجمی ہے دارین تین دار آجمی ہے اے نبی آندا سر تاجمی ہے دارین تین دار آجمی ہے Yeah.
کتاب لانی ہے بابا دل آتھے تو بول پوے والليل يا زلفا والا هيدا بخت نرالا والليل يا زلفا والا هيدا بخت نرالا والليل يا زلفا والا هيدا بخت نرالا بول بول سوره نبي سوره نبي هيدا بخت نرالا والليل يا زلفا والا رضی بابا عرفان قصیدہ ازلا تو قرآن حسین دی مادہ ہے سر چاہے بھئی پہلا پہلا شیر تیرے حوالے کرنا چاہنا کون سیدہ شیر کے بنا میں بیانا جگ جگ تو شاہ سوائے نل ملکا شرم و حیاء مریم تو بس شان حسین دی مادہ ہے
تو سمجھ آ رہی ہے شاباش مہربانی جی آسیہ مریم تم بس شان حسین دی اقبال حسین مادہ ہے شان حسین دی مادہ ہے قرآن حسین دی مادہ ہے احسان حسین دی مادہ ہے عظمت سیدہ شیر پڑھنا چاہنا میں پیانا جنت تذکیر صبح شام رب دے سلام جنت تذکیر صبح شام رب دے سلام یا رب کریم میں کو ارشاد جبریل دربان حسین بھی وعدہ ہے سمجھ آ رہی جوانو ہتھاں دی خیر ہوئی میں بسم اللہ کر رہا جے کو ارشاد جبریل دے دربان حسین دی مادہ ہے جے کو ارشاد او جبریل دے دربان حسین دی مادہ ہے جے کو ارشاد غیر ضروری بات ممبر کدی کیتی تے میں کرنی جدا اپنے سرداراں دے فضائل مقدئی نہیں کسے غیر دے در کھڑکاون دی کیڑی لوڑے بابا کہ ہو گیا ہے جی خدا دے نہ ملی کل کتوں ہور لے لے سائیں بابا نیت جو ذکر کر لیں بادشاہ ہوندا ادب نواز مجمع کہ ادب انہاں دے دروازے تو چلے آئے شیر پڑھنا چاہنا جتنا پڑھسا ادب پڑھسا عزت دار مجمع دسنا چاہنا بطول بی بی دے تعارف شیر پڑھنا میں پیانا این دا بابا پاک نبی ہے این شہر شیر جلی ہے حسنین پیچھے سہرا حضرت عمران حسین بھی وعدہ حسنین پیچھے اچھا بولو مل کے بھائی راضیہ بابا عمران حسین بھی وعدہ ہے شان حسین بھی وعدہ ہے قرآن حسین دی مادہ ہے جس شیر واسطے حکم ہویا شیر آ گیا بھائی ساڈے ماتم تے فتوی ساڈیاں مجلساں تے پابندیاں شیعہ قوم امن پسند قوم ماتمی دا مقام ساڈے ماتم تے فتوی لاون والا بہت بڑا پیغام ہے جڑا میں ٹھمبر دی سرزمین تے دے کے جا رہا ہوں عزت دار چہرے ساڈے ماتم تے فتوی حیران ہے بھائی ہاتھ بھی ساڈا تے سینہ بھی ساڈا اگ تے ماتم تلواراں دا ماتم زنجیر دا ماتم ایویں گل ہے نا بابا سڑکاں تے ماتم گلیاں چ ماتم اساں بے وارث نہیں ساڈے ماتم تے فتوی لاون والا میرا چیلنج شیر پہ پڑھنا میں بیان گل سن حق سچ دی مر نہیں گل گل تے فتوی دھر میں ہر مات ملی اعلان حسین دی مادہ ہے میں ضامن ہے ہر مات ملی پوری قربت نال وزیری نارا ہے بری حسین دی مادہ ہے سبحان اللہ لگی ہے طبیعت مولا امام حسین ترقی دے مہربانی جی اگلا شعر پڑھ دینا ماشاءاللہ اگلا شیر پڑھ دینا ماتمی دا مقام جدہ کردہ ہے نا دنیا تو مولا دا ماتمی پہلی رات قبر دے وچ جدہ ملیکہ نے تے سوال جواب ہوں دے شروع بلکہ ان کیوں نہ کھا زاکر اہل بیت حاجی نویدہ شیخ بی صاحب مالک درجات بلان کرے شہید زندہ ہو دے بابا مما تعالی حکی آل محمد مات شہیدہ سر چلے بھائی خراج تحصیل پیش کرنا چاہنا
جدن ٹوڑا دنیا تو مولا دا ماتمی پہلی رات قبر دے وچ دا ملائکہ نن سوال جواب ہوندا شروع ساڈا اے ایمان اے اسی دوران ماتمی دی قبر دے وچ فورن سردار لو ملائکہ جناب جبرائیل علیہ السلام سے ملائکہ نو اکھے بڑے حوصلے نال سوال جواب کرنا ہے بڑی پیار محبت آواز نال سوال جواب کرنا ہے وجہ اے ہے جو ایندا وکھرا لگی طبیعت مولا تو جزائے خیر دے وے مولا تو کسی دے سبات کرے بس اتنا پڑھنا ہے ایک سطر فضیلت دی ہور سنو اندے بعد تبرک جکر مصحب دیر پڑ گیا تو اڑی محبت حکم شہزادہ علی اصغر سرکار تجھولا برامت کروانے تو میرے دل لے باب الہوائی سرکار شہزادہ علی اصغر سرکار دا میں جناب نو ایک شیر قصیدے دا اندے بعد ذکر مصحب پڑھئے بھائی اچھی تے سوہنی سلوات سارے کھلے چھلے نال پڑھو اللہم صلی اللہ میں پیانا دو جہانا دا شہن شاہ اسی گئے ملنگا دا سرائی اسی گئے دو جہانا دا شہن شاہ اسی گئے فضیلت ہے مصحب میں آج یہ مصحب نہیں گئی فضیلت ملنگا دا سرائی اسی گئے دو جہانا دا شہن شاہ اسی گئے ملنگا دا سرائی اسی گئے دو جہانا دا شہن شاہ دو جہانا دا شہن شاہ اسی گئے ملنگا دا سرائی اسی گئے او کبریا کو بھی پیاری لگی دیئے با خدا تیری ہر ادا اسی گئے کبریا کو بھی پیاری لگ دیئے با خدا تیری ہر ادا اسی گئے کبریا کو بھی پیاری لگ دیئے کبریا کو بھی پیاری لگ دی ہے بخدا تیری ہر ادا اسی گئے کبریا کو بھی پیاری لگ دی ہے بخدا تیری ہر ادا اصغر نو رجب المرجب مصحب نے فضیلہ دی ستر نو رجب المرجب مدینہ دا شہر محلہ بنی ہاشم جناب عمران قیس دی پاک بیٹی دی پاک جھولی سورہ کوثر کھولی شاہ ادب نواز مجمع عزت دار چہرے شیر پیا پڑھنا سرکار جو این ہویا کیا ہے شیر پیا پڑھنا میں پیانا اے سخی جو آیا ہے دین مسکرایا چاہ کے ایک حسین لایا ابن مرتضی اے سخی جو آیا ہے دین مسکرایا چاہ کے ایک حسین لایا ابن مرتضی عزم داد کج تھی گئے تے کڑے کھا حج تھی گئے عید چہرہ چم گیا کہ غازی با وفا میرے الماد واگو حالانکہ فضیلت میں بیکھ رہا ہر اپنی حضور
ਵਸੇ ਗਏ ਮੇਰੇ ਅਰਮਾਨ ਦੇ ਵਾਂਗ ਹੋਣਾ ਹੈ ਤੇਰੇ ਝੂਲੇ ਦਾ ਤਕਰਾ لہجا بدلیا ہے مزاج بدل گئے بھائی جان رویا نہیں یا گالے مولا باس پہ فرمین میرے ارمان واگ ہونا ہے تیرے جھولے دتر کرائے میرے ارمان واگ ہونا ہے تیرے جھولے دتر کرائے میرے ارمان واگ ہونا ہے تیرے جھولے دتر کرائے اگر حکم دے ماتم قبول ہوئی شالا اپنے کسے گا مچنا ہے کرے نو کرا بسم اللہ کرا روانی یا گال جوانا ہو جدا حرمل تیر نو چھوڑ دیتا ہے ہاتھ دی بھرتے آگیا ہے کہ روتے کیوں ہیں جوانو مزال بابا تیرے دل دا دردے اگلی سطر پہاڑ مسئل آیا ویڑا سغر دی بہبا کربلا ہے بھائی جی کرا نوکر آخری مکارے جو لی پھلا میری بسم اللہ کرا میری نوکری ہے رنیے میری سین وین کر کے بھی بیا دیئے میں دی حسرت آئی شالہ ہاں جو او آوے جڑی زخمی ماں آپ دے زخمہ دا علاج بڑھے حقیقت دگریہ اتنے کافی ہے پردچ بیچی بی بی راضی ونی رو ونا لے ہوئی کہ ججری دا محرم جمعہ دا روز کربلا دا گرانہ جنگل زخمی حسین صدقے دھیر پڑ گیا بھائی راضی رمنا ایک باری بات سنو میں آکھی آئی کہ ٹھجری دا محرم جمعہ دا روز کربلا دا ویرانہ جنگل زخمی حسین بانی مجلس مولا سہد ابن چھیا مہینیاں دلال لو تھرد جائے فرمیندنا سگارا مانگ پانی تڑپیا بابے بہتھا دے حکر مار گیا دے بابا تو سائی مام ہو انصاف آپ کرو میں نہ کول کیوے پانی منگا میرے اکبر دے قاتلے سکے بابا میرے قاسم دے قاتل میرے چاچے غازی دے قاتل امام دی آواز ہم یہ میرا لال تو منگ پانی میں ہوں دی رضا تیرا چھوڑ دیتا میں سارا مضمون اللہ گواہ بابا جی بابا دے حد سے تدر پیا حقل مار کیا دا یا ایوہ ناس اللہ تش مسلمان او دا دتسا توڑے نبی دے نواسے دا پتر ایک گھوٹ پانی دا دیو اللہ گواہ بول کے دوا پہ پانی جو منگیا ملیا یہ کوئی نہ اللہ گواہ جنہ دی چھوٹی اللہ دے پانی مندان دی دے رہی فوجہ دے حتہ جو ہتھیار دے گل ایک بین وادن سانے بچیا نالا لڑائے میں و جوانا جدا فوجت بغاوت پھیلیے بابا دی یقین کرے عمر ابن سعد دی پیے نگاہ حرمل بے کولا جدا حرمل آسر دے ایے گیا پانے پیوہ
ਤੱਕ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾ ਮੰਗੇ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਇਸ ਬੇ ਹਿਆ ਕਰਾਇ ਭੱਲਾ ਦੀਨ ਤੇ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਦੀਨ ਚਲਾਵਾਂਗੇ ਲੜਕਣਾ ਦਾ ਹਲਿਆ ਅਸਰ ਦੀ ਮਾਂ ਦੀ ਬੁੱਢੀ ਕੋ ਕਈ ਜ਼ਾਲਮ ਤੇ ਜ਼ੁਬਾ ਤੂੰ ਹੀ ਦੇ ਨਹੀਂ ਤਾਲੇ ਮਰੀ ਦੇ ਨਹੀਂ ਕੀਏ ਜੋ ਚਲੇ ਨਹੀਂ ਦਾ ਜੁਰਮ ਦਾ ਦਸਾ شام تروا سا تدي مقتل كربلا بندے سخت نہیں سنتے بھائی اقبال حسین بانی مجلس میرا سونا ویل زندگی پر آئے گی مولا صحت دے گی جڑے بندے سخت نہیں سنتے میں پردرا میں اس بے حیا پہلا جام بھری پانی وا جن ہے نے کیتی جام ای بابا پہلا جام ارادہ کیتا بابا پلاواں ہاتھ کمب گیا جام زمین تے وی ٹی وی جوانا دوجا جام بھریا ارادا کیتا پلاوا لڑ ہلا کے آدھی جھل جھل مار اپنے تیر ویکھ میرا شریر اللہ مان کر بلائے بابا آگئی پردچ میری سینا اپنے تیر ویکھ میرا شریر ویکھ تا مان مان نہیں سڑ سمجھا میرا بے موش بس بھول صدقے بنو امام حسین دا کیرا ہاتھ بدی کھڑا ارادہ تیر چلا بھاوے صغیر نو لگے بھاوے شبیر میرا بدیا دیکھے میری منت اج دے بعد کدی بھول کے نہ پیوے جدا کھیر تیر چلا اللہ گا اس پہ حیا نے جام شراب دا منہ نہ لا کے او تیر چائے جوانو جڑا چنگا دے وچ حیوانا نو مارے گئے اپنے آپ خیال چلے گی پردہ دار مرے سی اپنے آپ بھی چار سالاں دی بھیڑ مرن تو پہلے مرے سی جڑے ہلکے دے ماتمی سر چاؤ چا کے پورے غریب جوانی سلامت ہوئی خیام چار ہتر مار قدر سور دی ماں جلدیا پوتر پانی پیا رہی سمان صدقے ونو میری سینو بھالے قدم چین چھیا مہینیاں دے لالو حتن تے دیجنہ دی چھوٹی اولاد گردن ہائی ڈلی ہوئی اللہ گوائے اس دی بی دی پیے نگا جانی عمر تھوڑی آئی مکھ دے رہے میرا بے مسومہ پھرا دے بلے دا زخم بکھے دے ماتم کر گیا دیو کیوں میں دا پھرا سمگے تو یہ در بلا سمگے صدقے جاوہ خالی آئے ہے جھولا ہی تیدا لائیو چھیا مہینے دے لال دے جھولا کیوں میں گا پھرا سمگے تو یہ کربلا سمگے صدق جانا کر آئے حسین جھولا تجا کہ کچھ ہولی پیسا میں لوری کہ کچھ ایسا میں کون حاصل آئے میرا بھیڑ کو نسا تجھے گلدہ زخم کشم تیری گیا ہے پیڑ نوم کا
حسین دا آخری مجھے زخم قسم تیری یہی پھر نوم گائے سنگا سارے مطلب کرو زخم قسم تیری یہی پھر نوم گائے سنگا پھر گلدا زخم قسم تیری یہی پھر نوم گائے سنگا سارے مدار ہتھ پر پہنے کربلا نمندر جوان اچھا تیرے دل دبار دے یہ ہی میرے نو اچھا کھڑ کے ماتم کلوا لو مہرا لوین کرنا چاہنا روانا لے ہوں اس لے اللہ دار شال کی آبانی امن نس کے لے لے اس را کیا لے ہوں یقین کرے جڑے لے میرے امام چھیا مہینیا میں لال دی قبر بڑاوری شروع کی دی ہے اللہ گواہ لوہے جو سردار میں پہ تیرے پتران دیا قبران بڑا لانتا نائی منبر دی کے سمیں جوانا اوپر میں یہ قبر میرے امام چھیا مہنے دلال قبر سمایا تے ماتم کر گیا دل میں دہے نصیب سیگر تھی گیا غریب سیگر میں ہاں پتران بویا لال میں ہاں بے نوال گوارا لیا ہوں بول کے جواب دیو پیو جو دفن کیتا ہے کیس مر بیتا یا کوئی نہ منبر دی قسم جواب روانی یا گالے پیو دفن کیتا کہنا سمان بیتا پیو دفن کیتا پانی مجلس حکم دے مہر اللہ وہر کر نچانا سارے عزادار ایک مرتبہ جھول گیا لے پاسے ویٹو اللہ گواہ بن گئی قبر کے سمین تو مجلس حموک رانجر مہر اللہ وہر کر نچانا بن گئی قبر میرے امام چھیا مہینیا میں لاحل قبر ایسا وائے قبر دا نشان مکائے جنہ دی چھوٹی اولاد دعا دے حج بلان کیتے لے قبر دے پاسے ویٹے وہر کیتا سیدہ دا شالہ قبر دے شہدے دی بات اسلام آتا ہے تو میاد نہ چاہے میاد نہ چاہے اسلام آتا ہے ذکر پاک قبول فرما بانیان دے اچھا بسم اللہ کہہ رہا میں بسم اللہ اچھا بسم اللہ کہہ رہا چلو لوری دا غیر پڑھ دینا بسم اللہ کہہ رہا زندگی دراز ہوئی بول کے جواب دے اسلام آتا ہے تو میاد نہ چاہے اسلام آتا ہے تو
ਬੂਹੇ ਜਿਹੜੀ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਆਈ ਤੂੰ ਦਸਾ ਮੇਰਾ ਤੋੜੀ ਐ ਜੇ ਕੁੜੇ ਸਾ ਲੋਰੀ ਤੂੰ ਦਸਾ ਮੇਰਾ ਤੋੜੀ ਐ ਜੇ ਕੁੜੇ ਸਾ ਲੋਰੀ ਐ ਵਸਦੇ ਘਰ ਵਿੱਚ ਟੁਰਦੀ ਪਈਆ ਛੜਕ ਕੇ ਝੋਲੀ ਵਸਦੇ ਘਰ ਵਿੱਚ ਟੁਰਦੀ ਪਈਆ ਅੱਲਾ ਬਾਪ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋ ਰਹੇ ਬਈ بانیان نے دھرے تو رحم پہنکا فرما اچھا بسم اللہ کر رہا تو نشا میرا توڑی آئے کہ کنے جا راہو غیر کر کے رو والے والے زندگی دا نہیں پتا بانی مجلس حکم دیتے اگر راہو غیر کرنا چاہنا رجلی مسلمہ غیر کر گیا دیئے ون کے ویر نبی دی میں دور حلائی ون کے پیر نبی سب کے ونیا بھائی نو واری میں منہ چومیا آواز نہ آئی نو واری میں منہ چومیا آواز نہ آئی کالم اس پوا چا میں کو کالم اس پوا چا میں کو میرا مرضی امیر پیارا ہے اللہ ہے اللہ الہی ذکر پاک بانیان دے گھرن پر رحمت عطا فرما نوکری حاضری قبول فرما اول آخر دعا سنے پردے والے وارث دے ظہور تعجیل فرما امام علیہ السلام کی زیارت